wuxuu irga u diray taliyaha ciidamada xoogga federaalka Soomaaliyeed General Odawa Yusuf Raage oo joogay wasaaradda gaashaandhigga federaalka Soomaaliyeed oo dagaal culusna u dhixay Odawa wuxuu u diray nin la yiraahdo Jaamac wasiirka gaashaandhigga federaalka Soomaaliyeed oo u dhashay Mainland isaga lacag loogu dhiibay iyo rag kale sabeen ayaa lagu xiray waxaana uu yiri raali noqo haddana markiisa safar baan u soconaa waxaan rabnaa waxba kuma qabo jagada kama qaadayo shaqadaada wadanaysaa wadawaayo waxaan rabaa garabkayga inaa ka muuqatid kamaradda markaan ag taaganahay deegaankaasi sidaasay isku raaceen ka hor intaysan bixinna madaxweynaha soomaaliya wuxuu la hadlay uu u yeeray safiirka dowladda kenya ee u fadhiya soomaaliya muqdisho wuxuu ku yiri baasaboorka soomaaliga ah in fiisada aasaari weydaan sabab markaasaa wuxuu ku yiri anigu safiir baan ahay dalka kenya madaxweyne cusub buu hadda leeyahay heshiiskii hore ee aad la soo gashay dowladdii hore ee kenya waa wax kama jiraan dowladda cusub ee haatan ka dhalatay dalka kenya uu hogaaminayo madaxweyne William Ruto kaasi heshiis cusub kala soo gal buu yiri aniga waxba hay warsanin madaxweynaha soomaaliya mudane xasan sheekh maxamuud sidoo kale culays baa laga soo saaray dhanka iyo uganda nafsadeeda hadda kenya culayska ay soo saarayso marka laga reebo maantay markii uu ka baxayay magaalada muqdisho sida caamka ugandhees baa waardeeya 30 daqiiqadood ayay qashqashaad ku samaynayeen nimanka ugandheeska ahaa oo macnihii iridda ayaa lagu xanibay muddo 30 daqiiqo ah madaxweynaha soomaaliya madaxweynaha soomaaliya markii uu aadayay gobolka shabeellaha dhexe laba nin oo raxweyn ayuu watay inta kalena wuxuu ka dhigtay qaraabadiisii sifo ma arkayse reerkiisii uu isku diray uu u qanciyana iyadoo weliba uu rabo haddana dad fara badan in la laayo oo isla reerkiisa ah aadan madoobe guddoomiyaha baarlamaanka soomaaliya u dhashay Mainland iyo madaxweynaha soomaaliya mudane xasan sheekh maxamuud maanta way kulmeen xasan intuusan bixin way shawreen aadan madoobe waxaa lagu yiri 15 milyan oo dollar oo qofna aan kula wadaagin ayaan meel kuu dhigaynaa oo kuu qarsoon aan kala qallayno anigana kuma haysto adigana idhaaf mooshinkan iyo waxaan iga wareeji aadan madoobe wuu ogolaaday wuxuuna ma arkayse iska soo jaray wixii loo baahan yahay guddiga joogtada ee baarlamaanka soomaaliya ha loo raadsado wixii shaqo ah taasoo ka dhigan guddiga haddii la afgarto beeso la siiyana waxaa weeye sidaasay ku shaqaynayaan haddii aan la afgaraninna da iyagaa hawsha wadaaya anigu wayba iga wareegtay camal arrinkaasi waxaa ka xanaaqay guddoomiye ku-xigeenka koowaad sacdiya oo ka soo jeeda Puntland iyo guddoomiye ku-xigeenka labaad Abshirow sacdiya siiba iyadaa aada u kululayd waxay tilmaantay guddoomiye haddii kulamaadkii baarlamaanka Soomaaliya adiga qol xasan sheekh aan la gashay oo lacag qarsoodi ah lagu ballan qaaday oo beryahanba macnihi lagugu soo noqnoqonayo ay noqotay haddaba berri ka saar dambe haddii mooshinna loo keeno oo adiga kaa dhan ah xataa inaan qabanayno xasan kiisin inaan qabanayno xisaabta ku darballantiina aa ka baxday aadan madoobe iyo guddoomiye ku-xigeenadiisii sidaasay isla gaareen xalay shir baa ka dhacay villa soomaaliya sidaan idiin soo tabinaynay hanti dhowraha qaranka wasiirka waxbarashada wasiirka caafimaadka madaxweynaha soomaaliya mudane xasan sheekh maxamuud warfaafinta waa ku daray baan rajaynayaa intaasaa kulmay kadibna sacdiya loo yeeray waarikoobaa yimid intaas waxaa laga shiraayay sidii xisaab ku maqan xukuumaddan damujadiid 6 bilood ay joogto oo baarlamaanka uu ka dalbaday sidii xisaabtaasi ay dhan kale ugu rogi lahaayeen maadaama lacagta aanay haynin ay ku baxday maadaama isla xisaabtan uu bilaabanayo hay-adihii iyo wixii oo dhan madaxweynaha soomaaliya inuu burburinayo danta uu ka leeyahay soomaaligu uu fahmi karaa isku soo wada duub
habeenimo ciyaarta maalin cad iyadoo la tumi karo wixii habeenimo loo dhuunto waxbaa ku jira maanta hanti dhowraha qaranka waa loo yeeray kulankii xalay kadib guddiga maaliyadda baarlamaanka federaalka soomaaliyeed baa macnihii shir uu la qaatay wuxuu damcay inuu amar siiyo guddiga maaliyadda uu ku yiraahdo hawsha dardargelin ha lagu sameeyo waxaan idiin soo gudbiyana waxa weeye shaqo ka qabta laakiin guddigii maaliyadda baarlamaanka waxay ku dhaheen shaqadaasi shaqo adiga kuu taalla ma ahan dardargelinta hawsha iyo wadidda annaga ayaa iska leh adiga marka aan kuu yeeranno baarlamaanka hor imow kadibna su-aalihii aan ku weydiinno ka jawaab proposalka hanti dhowraha uu soo qortay isaga iyo saaxiibadiisii madaxweyne xasan sheekh maxamuud ugu horeeyo waxaa weeye in lacagta ku maqan hadda xukuumaddan cusub ee damojadiid ay ku gediyaan maxamed cabdillaahi farmaajo madaxweynihii hore ee soomaaliya oo la yidhaahdo isaga ayay ku maqan tahay arrinkaas isaga ah sacadiya oo ah guddoomiye ku-xigeenka baarlamaanka soomaaliya ayaa ka biyadiiday oo waxay tiri waa ku ceeboobaysaan maxamed cabdillaahi farmaajo markii xafiiskan uu ka tegaayey hal xisaaba kuma maqna xisaabta inuu wareejiyey anaa og ninkan faylashiisana wuu haystaa iyagoo ma arkaysa digital ah koobiga wuu haystaa waa ku ceeboobaysaan ee xisaab kala keena guddiga maaliyadda baarlamaankana waxay ku dhaheen annagu saaxiibow 2022-ka hanti dhowrow xisaabtii ahayd kaagama fadhino taasi dowladdii hore dowlad kalaa timaaday waa la kala wareegsaday buugaagta madaxweynaha iyo dowladdii madaxweynihii ka horreeyey si cad bay u kala wareegsadeen wasiirka maaliyadda darafti buu sameeyey bayle annagu waxaan ku weydiisanay baa waxay tahay xukuumaddan hadda timaaday oo 15-kii May 2022-ka la doortay xisaabteeda ilaa iyo maanta oo 6 bilood ay kor u dhaaftay ayaan kaa rabnaa baa lagu yidhi ee adiga nooma yeerinaysid 2022-ka inaadna tiraahdid xisaabtaasaan idin keenaya taas meesha ay martay waa la garanayaa faylasheedana waa la hayaa xukuumad xukuumad bedeshay ahayd now wixii 6 bilood idin soo galay hantidii akownka lagu soo riday taasaan kaa rabnaa baa lagu yidhi haddaba haddii sida aadan madooba loo laaluushay oo xasan sheekh maxamuud sida qarsoodiga ah uu u laaluushay haddii guddigan maaliyadda isagana aan la laaluushin ilaa iyo hadda gacan sarraynta xisaabta ay rabaan inay ku qalluuciyaan maxamed cabdillaahi farmaajo farmaaja sarreeya iyo tiimkiisii nabad iyo nolol sababtana waxaa weeye xitaa haddii guddiga baarlamaanka federaalka soomaaliyeed aakhiradooda mar kale ay gataan oo eexdaan oy dhahaan lacagta 2022-ka xukuumaddii horey ku maqan tahay ay dhahaan si 6 bilood lacagtii la dhacay xukuumadda damojadiid ay dhacday loo wareejiyo farmaajo xisaab buu haystaa faylashiisuu haystaa macnihii jaanis kama heli karaan wax jaanis ay ka heli karaan male ilaan wixii oo dhan sirtii wuu hayaa faylashii wuu hayaa liiska markuu kala wareejinayo wuu hayaa waxaana cajiib ah in maalintii kursiga uu wareejinayay dokumentiyada uu wareejinayay aysan dhihin intaasaa kugu maqan xisaabtan aan noo dhiibtay saaxiib bangiga kuma jirto in aysan dhihin balse 130 milyan lacag kor u dhaafaysa 6 bilood mushaaraadka ciidamada dowladda nuuc walba ay yihiin iyo shaqaalaha dowladda inuu farmaajo meesha uga tegay lana cunay intaa waxaa sii dheer xitaa 9,600,000 dollar oo sharci darro dalka soomaaliya kusoo gashay oo imaaraadka sharci darro uu kusoo geliyey farmaajo haddii dowladdiisu ay soo noqoto si imaaraadka uu ugu dacweeyo caddaynta lacagtaas iyadoo jawaan ku jirta uu doonayo inuu u geeyo adduunyada tii xataa waa tii ay cuneen gargaarka abaarahan u yaboohnay imaaraadku markay dhaheen waa tii ay cuneen iyagu ay ma arkaysee ku dhudhufsadeen ilaa hadda meeshay martay aan la ogeyn saa awgeed marka bayle
هكا قادم بالي ماشا بيلها داك قادان دبات ايا لكل ميسان بيلي ماشا لك قادي والله در سليمان الدنيا ده هل رورق لعقا مهلايان دولة ده حسن شيخ محمود واتن مشارات كإيديب لأيهين واتن معني حساب علين إبهين لأيهين واتن دباتو أي كهيستو مركا ساعة أوجد ولا ليال هدي اسكو ديان مركا إلا النبض إن الله القليها لليه وما في أقول لي مرقية معلول ده مجدد نوا إسبار استيال أنا أقول لهين حقيقة ده نمان كاسوحي كباران دقين حسابت نمان كان أي كيني دونان ديرة تضع دل إيا دد إيا دوية إيا دين وحبا أن ريبين يا معني إن أي قدال كسو قوي دونان وغانش أي أغيهين دكومينتيا دا أردن وي هايستان مرك بري مرك هداي نهان لعاكتان فرماجا عني إياقا حسابي كو إمانيسا فرماجا ورقد ديسو ماشا كيني يتيم كيسي بيلا جوغا أو أدونك وكو كالسوية هاي بانكيغا أدونك يا IMF تا هدو إيادا أيي ilaan baasha caalamkiina way joogtaa farta iyaga ayay macni ku gudmaysa that's why saudiya ay leedahay oo farmaajo mucaarad ay ku ahay war heedh farmaajo ka garheli maysaane dhururu shilina kuma maqne nimayo lacagta adinka idin ku maqan baarlamanka horkeena si kale kuma baxsan karay kareysan ama anagay nagu tagtay dhaha ee laakin marmarsiyadan aan wadaan joojiya horta ma arkaysa arinka yaala villa somaliya waa sidaas ninkii aadan madoobe la dhahay 15 milyan oo qofna aanan kula lahayn oo adiga kaliya macnihi ay ku qarsoon tahay adiga aadan madoobe ah iyo aniga xasan sheekh maxamuud kaliya ay noo dhaxayso ayaan meel ku dhigaaba leeyin ee walaalow iga qalle laakiin su'aashay isweydiinta la waxa weey aadan madoobe hadii 15 kaas milyan uu ogolaaday mooshinadii xasan sheekh maxamuud uu ka qaban lahaa baarlamaankan araysan oo la rabo in la laayo haduu uga baxo shakhsi buu noqon doonaa ee hadhow xasan ma dhaafi doonaa isaga ma deyn doonaa this is the question nimaad isqabateen checkpoint aad kala xirateen oo ma arkayse aad ku kala tagteen qarandumis baa tahay iyo qarandumis baa tahay ana madaxweyne ka ah iyo talada dalka way naga dhaxaysaa oo gaala aad isku dacweyseen oo macnihi wax walba macnihi marka la sameeyay waan kurida aad ku kala ballanteen qofkaas isagaa berri ka saa dambe haddii janis uu ku helo miyuu ku deynayaa marka waxaan u malaynayaa soomaalidu waxay dhihi jireen kalluunka malaay hunguri weyni buu shabaq ugu dhacaa aadan madoobe isagoo maanta dalka badbaadin karaaya diiratadan ka qaban kara isagoo macnihii maantay magaciisii hore ee xumaaday mooshina ka shaqaynta soo ceshan kara haddii maantay nimankii isaga dili lahaa oo qaraaxyada xamar u soo gashaday iyo baarlamaankiisi 15 milyan aan meel ku dhignay adaa iska leh anaga iga qallay anaga waan ka qallaynaya sidaan aan ku kala joogno iyo hadduu ogolaaday aaminsan yahayna in lagu dhaafay sidaasi waxaan dhihi lahaa holan macnihii ilmahaaga meeshay degi lahaayeen waa soo kormeeratay kowdhe aadan madoobe holantaad iska soo aad annagu waxba ku qarin mayno macnihii daraad holan markaa imaanaysay waxaa salaxatay ilmahaaga meeshaa soo dejin lahayd meeshaa ku noolaan lahayd meeshaa nuur male ayaa kaa soo go'day waa ognahay waxaan kuu sheegaynaa marka guddoomiye soo bax marka aad soo baxdidna holantaada iska imow lagu dhaafi maayo kolba macnihi waa lagu tuuri doonaa walaalayaal koolka idinkoo ku jira macnihi waxaa taleefon baan ku hadli doonaa raalli ahaadayaa taleefon inaan ku hadlo ku qasbanayo oo sirdoona oo si qaasa warbixin waayaa warbixin baa isoo gaadhay warbixintan isoo gaadhay oo villa soomaaliya hadda cajaladahaygii macnihi xasharaadka igu xiran isoo gaadhay oo la ii fasirayo inta aan ma arkayse dhagaysanayo daqiiqad qofkii raba wuu nasugi karaa bilaa cod qofkii rabana wuu bixi karaa رالي هذا رالي
ها وربحنت وانك كلتي مركا يسكو سوى ضدو وكدري دون ناي سجنا وربحنت قدال نجسو قادي مركا ادم مدوبي هدودي انا لو دافي دونين اديك حساب تكدرسو حسن شيخ محمود مانتي مركو اداي لولكاسي معني نور دوغلايو بخاركي مدحتو يدا صوماليا هو بوحيالي لشيكيال دبتشيحيو بيكي أميو بسوكيال سمول أرمس ككالي وحبال لما الرئيبين وو قاضي وحو أرري هير كيسو أرري قضب كاسي ساقع أنا إناد SMC أد كو أغاتان أد بي مهيم أطهي وو أرري مدحوينا صوماليا لبنين أرحوينو كحيستي غاشان دي غنين كحيستا جامع ينك اللي يرادو ليبان علي يرو او محكمة دا سرد جوغة لبادا سنين با صومالي كالكا جرتا انتا كالا غير كيسو كرنكتاي يدو جيددان اي تهي ان حتى قار كمدع ابقال كالبر او بر او لايو قبيل كالمركة لغي ماد مركة اذا المدابي ماشو كل مناي مقرنايو وانكا قد بينا وحانو قد بينا وحان إذين شاقني شلي إن حسن شيخ محمود ضد فربضان أو ديقل إيه مرفلة شاقنا إيه وضيال إيه نوع والبئيس قجرة إن أو العكسيي إسلامر كان أو كبال لميي إن ميديها أي صهر استاقان إيه غور نهاية قبل كشبه الله هوسي وحانو كدرينا ما يقدر كدر إلى مان شبه الله وهو سبنات دران كدر ناي يقول ده دهنا سعدها سوء عدن ساسا لا معني إذين شاكني حدبا ما أنتي بنانك ما إسكانين شاكده شاكده ها قيستك لأذن مدوبن وحقوقا عناية أذن مدوبو حسن ويا قبل كاق ومسعدو بقول أيو الرب أذن مدوب هذا إنه كدقو هبنا وانكسينا يا ماركيس بابورنا والوكسينا يا مامل كاسي وان امان قلنا يا ميلان سيداسي اوغيت ماركيس معني معارض كان ماركيس وحبك مجران وي ساس نولي اي اي قلي اذا المدوبي بنوني قاسنا والله طورا يا فيريا معارض كا معني مامل كاسي دولان كو اي رحوين كا يا لقا ما اقلانا يو ان ميلان اي نباتيانا حسن شيخ آدم مدوبو شيغي جيستكالي معارضك وشيغا ينا أنا معارض ما بوغي ناغي هرابا نواقعنا إساقا هوست العكس وصيناي كو بيلك أن إسكا ديبي كرين قاجدو أي كأنبتهي أي غوص غوصتي أي كو عساتي بسارد نعالد أي كو دكتي قاركوت قد يد ادودا يشلي أو نهاي ديقل إي مريفل نمان ادودا ينا أفري لباتن ساعدود حاجة فردية كواسو هوس العكسو سي يقول بلا وجهة وجهة دامر نقضي نعرضو اي كدكتي ميديا واكا اركي سناد ما بيان بها شاكة شاكة دي ما يدين شاكة ميديا حسن باسو تاجين دونا ما يدين دهني انا مركب وحان ربها القضب ما انتي شريف حسن شيخ آدم ننكي لحقة قبل كلك قويي او شابه اللي ده هوسنا مرهر حسن شيخ محمود كقطي كي قف ادري او بوليسا ايا ارى بورك باي دبل لغا سوخلي اسغو بورسا لعاغا وتا سببته او ودانا اي تahay ان باي دبو فرفر او كسميه فوده او كابورو قرح اي دل او كابابلو انا مرك رحوين هل ميدان ربا عقل لهولاي ميداي دهان ايو اوغا ساوي ميدا شيغانايه ايو كو بدانا هادلاي waxay ugu dhahan macallow ma u jawaabtid ani ugaas ma nahay ani malaaq ma nahay أني وبر ما نهاي أني سلطان ما أني وريان هاي قومية من أضدك أقول بدن باتيني وقاس كدو صاحب لي أدي وقاس كعاوي ملاك كعاوي أديك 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 ملاك كعاوي أنا وريان وربحين دي سينان نهاي أفين مني نسموك وري الصومالية ده نهاي مرك واحد ربع إن أنا أقعدو قومية ده وكسر جدا وحيد نبي أنا وشيك أديك محاو هالويس ملاك وينو ملاك أجوابه وريه وينو وريه أجوابه سركال وينو سركال أجوابه
مدحوين وينو مدحوين وجوابا قدومي وينو قدومي موريان وينو موريان وجوابا كان اي وينو اي وجوابا لله وين لله اي وجوابته this is it لكن كل انا اسكو ما تلينو وحان ربا مركا دبنمده اني نولاتو نمنك رحوين او قوميه دان مايلا شيغاناي هويه ما حكرتان ورا افر 20 ساعادود هويه دولان نغو اه هويه نغو سو دولي هويه ندلي ما حد بنانك اوغ لدي هويه هاس اسلام ما لا ليخدو شقدي سو هيستا ورني هويه ما كو هيستا ما بينو شيغيسا مرك هويه دارود كو ما هيستان مرك مرك ان ديران ديرني ان ديران ديرني ان ديران ديرني بارني باشان باه لا غوريساي دوول با ان اوفيرني ورني هويه دارود كو ما هيستا تهوين وهوية دارات كما يستبين بها شيء فد كل فدن عند الجيل بلاي أردن أضي كابل لابطا ها وحسون قادتا سقاشن إيا شنتي بأن لغو سودولي تضبية طبان كي سبتمبر يا كو سودولي أود هوية ورحوين كل سودولي كان انتهي تعالى شن جيرا كبضانتاي كالبلوين انتهي كالبضانتاي كدقالي يهسانتا تاريخ انت اللوغي هاي بغرتويين كاغي هذا معني وح عاون جري بين باشيغيسا وريا عيديد مركو ايماناي راه وينو افرتن كقبيل اكبلنتين ادينك ما صور راعين ميا واحد ديغانده هويه او غباي او دولكا او قبناي او هويوينكودا سلعيناي ادينك ما هين ميا هابري ما عيديدا قبسن كري هابري راه وين ما قبن ميا ديل بكول راه وين ما قبن ميا جبهدي اوغادينكا اس بي ام معني وين ليس على هيدين مركي ا كسو غشين بكول يا ابو ما يكو داه ادينكا ودا جير اس دي ام اس بي ام يا كيناي ادينكا كيناي ويا سياد بره مركي بكارين او فغناي او معني اسغو دولت نمن رادينايا روق عداغي سو روغال عليي عده بكارها يا غريها ماشى ملبك وكجرو حولها ماشى الجوجان عدة تستسيسي مكعدو من شبط يتولو ما مريحان بوها مريحان حوكي يقنا لولك هذا قاعد صهر كعي قولي جاي على التلمام عي هذا الدلاي بكارته يدي ماشى كجت هذا شيء جاي هذا معني صهر كعي مركع مالين دم ما مغلي كرو رحوين او مال لتاغن هوية اي دارود با ايقو سو دولي ما ما ايدي كم اقلاعي با ما كو سو دولي اتال دارود او رحوين كل سو دولي مالي رحوين او اسكو دوبان اتال دارود او كل سو دولي مجرو رحوين او اسكو دوبان اتال هوية انتو صبح او كل سو دولي مجرو مالي ران كاتوسا هوية حقو صامري او ايقو سو دولي مركا لاهي أفقوي أفقوي يا دقن سو شبه الله سما بقرتو يدي قلل دي مدقن تا مسكال لها داي مركب باين دبا لغو سو دولا يو أو حضر لغو سو دولا يو سيداء ديقل إي مريف لو أفقوي أدو فردية لغو سو مري ما دماتي دمركو ري بوصاصو هاد هوية كود دولو برتين لها لمرو برتين لها شيغي قال كعيو وقويجا هوتيل تار بالهمرة هوي هدي بوساسو هوي أوتاجو أو برتيل الباب كأي بلغدو هير بوساسة قلت ملهن إيه قرني قلت كوحا إسكالي هير برتيل أي إسكالي إيه هير وقويجا قال كعيو نما يورون بين لشيجين مركي سياد بر وكسو جلا يقرب هاري وسو هذا يبي دبو أو بور إيه دافات إلا إيه لول كان لبلقي سنة يا نمن كبار نرد دقن سيدان لو سومري ورحوين كا لوخ سيال لغو سومري بول بشير سيال لغو سومري نيو فدن كل عند قيل ما يداها يعني عربي قوالي قبضيها وحا ما انت يهدى فيري نين داروت هوتيل حمر لغا سو هذا الشينا يو بنت لان بان بربرين اينا نها يا مارك نين اساقة او درقة او معنية حمر سومالي لان مصبحي ديكتاتور ويا لليا يلا حمر لا كسر داي مارك ورا اديك محا كسر داسي يا والله لو جرا
ومضيان لدن ندور ندور تحاول ترادين ويري دتك حاول دنباجي رحوينا وأذل جوجرة دورة وحالي دورة الرقوي جمرنا عيب ويقانن باجدة ويقانن دقيقة دورة بعدد ويلاد هاي لكن وحيلة دولي ويدي حجر وعي مرك إذا دركر كين كوجر توعي سببتا ما يفول كادوسو دافي كري ويدين مرك بين باشي جيسان وحوتي لدى مغدشو جيكوينكا هوية كوجران وأدينكا عدة لغاسور نواجي وأدينكا كوى معني الله ساريا وأدينكا ما لندم بهوية دارود وحبالك بشيكرو أنا أبي أنت أفضل نينكا رحوين هوية دارود اسكودا ينو وحكاشاغو والله بالله تلا أنا كارا لدو المرينة وأدب درنتهين استوسية ضد اسكندجا فرقي فراتي ولا على النقطة أيه نجرتا مالك لإن الله سبحانه فيريا يا إن اسحكنتان أقول هذا ضد نمدينا سوي عشتا الدنيا وشي وي يكون سيد النبي قول شاكي وشي جي ما كجرنا قارت الدنيا إذا ما نيسلم أوجا هذا رتان إن مارك يس لا يخيامها اللي إذا رتنا الدنيا عذاب آخرنا عذاب مركو حين شاكي هل قال لي حضو أمد إلهي هل قال لي حضو هوي دارو ورهوي دارو هل قال لي حضو إساق عسماش هسيد دقن نبض الشضي أذيك أكبر وأقبضا نبات هذا إساق يكون عضينا أذيك تيني طبعا جاري كبضا تاي ولين أبو أتسين لدي كوي شلي إذن لا يبات معنيه بيتري إذن ساق الشضا مركو حان شيغينا نمايهو رحوين أنا أقول ما هايو مال هوي وكل الدولي لحد قبل مركي لك لقويناي ما حسن شيخ محمود بعد ديارات انتو صوفوا لي بيدابو كسو دقي كليجيسي كدبنا ماركي سامعني عيدا ما هوي انتو صوق عطي إذن قبصدي أو لحد إن قبل إذن كك لقوي بين باشي جيسان شريف حسن يدد رحوين أبكين تقي ما أنا مركوري وي لفتا قرين شلي مركي لقويناي فرماجو ما إساقا إنتو سوقاتي عيدما داروطا أو بيدابا معنى يكوسو داتي أو إذن بابيي بيان باشي يغيسا وريا أذيغا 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 إساقر بدوبي أذيغا إسحري أذيغا إسجاجوسي أذيغا إسدلاي أذيغا إسحكون آدان أقلين أذيغا أقل أدون نمضا سأوغي نافة هوي داروط هوي داروط نافة هذا روش يا جيسان، إتوس هوية أو قللاً أو هو كيس وطة أو إذا كسر دولي إذا كسر دوبان إذا كسر دابناي، هوية هذا مال كدولي كرو، دارادو كدولي لها، بنت لانو كدولي لها، لكن داراد قرب كما هيستو، من دارادا إنتو هركعوا، كارا يقول كي قبص قريبا كو قادا ما هايو، هذا هلي كرو و that's fine. مرك وحن شيء نما يودارات فراك قادة رحوين نما كل يرادو هويةنا فراك قادة نما كشقوين كوداي هايستان هدي أنا قول رول رادين أيا رول بيله عن أركه أما ضد عن كل شقي سان كرا عن أركه إلهي أن كبر قينين إلى رول ضد هدا رادين إلهي كم أبغى حبسنا أيه ولا لو كل شقي سنة محجرة مرك ضد كشقوين كوداي هايستان رحوينو مالين دمب رحوين قدودهنا دينا واد اذب درنتهين ايه هاد كدين درنتهين علماء استدادة عن الاركين ايه هاي كدين درنتهاي ومد الهي فراه كقادة ظلمي ايدينكو ايدين كسوا باللوضاء سيد اكو اقلاطي لول كاقان قرح كينا ايا هايه سيد اكو اقلاطي معني ابها ارد بيرت عشور كسوا قاد هدي وديدنا مدح كسو قوي مدح يسألوه وضا إيكين سيدا أكو أقلاطي هو يدا سودل والعالكا سودل والعاشا سودل سيدا أكو أقلاطي أميرنا وانكو أهي أرد إسسقرحي أنيغانا ماركي سيمعنيه كوران كاوير ديينا يا جنة إيغا هرمر سيدا أكو أقلاطي با أي نما إيادب درعا أي نما إيادب درعا ها وحي هيرانكو قيي وأضطك معني إسقرحي اللي يقوله يحي وحي البورك وجيي وحي ماركة يسمى مقدشو إسقرحي عديك اللي يقول ده هايو أرض بين دب بين بين قلي
لقول لهايو ما أنتنا إذا حد سوى استاج شاب الله هو سأيي سان كتشرينا أيها أدلة وام حي شاب بيل جاك جد أي أيها أدو الله ذا محيطا أيها أن AK 47 يا أراري أنا هين يكي إلهي ما الله ذاي أنت الله صعدا مركب واحد ربع كن جير ملايين جير وان إذن كتنالني حدس حدان إذن كتنالني سيان إذن كتنالني نمالي كما قوم مينين لكن وحن ولجي ذا أمد إلهي فرح إلهي كقادة إلهي أمد إلهي فرح كقادة فرح كقادة رحوين وقرد رنتين You are very stupid آد باد أقل دنتين أقل له يا صاحب لي وجواب ورنين أديك الشلي أبيسي حوركو راعي أو بوش مال أكدك ستي ما مانتا وحوكولي لولك عنا عليه من أجوابي كرتيد ميا وأديك هذا معني لو سمريب تغي أو معني صندقات كد ستيواي أو نهاي ماشان أنا قاعد إسكالي ساسي لمتاي أفكاك محاحري أديك وانو حبي إيه دردار ورين محا أديك ديب كوردي ورما أطهي الديار إن أطفوش الدولال نسوى هذا كسو الدقي دانتو سيتوي يعني ورحدي آذان ترتمي كرين ومد إلهي فراه كقاد الدول نقو الدونك وحي أجر الدل third citizen second citizen إيا first citizen أي أجر سيد الديار الدى first glass second glass third glass أي أطهي وريا إلهي يقان ديار الدى قيب وحي أجر first glass economic glass glassية كلا ليدها مصر هذا وحا كرنسان ضد حفيسية ممنوع أي كتاي أرين تاسنا بارلمان كما جارتين هكينا يكون سقال بقل إحدى ميدي شرعي غاسوح وها وحي دهين معني ضد كتايب كميد first glass هم نقضان شام عدها سكولات كسرينة آدي كران بارلمان كهلا باس كرأي ضد كاركي إنا يدكسر أنسو دا فكري ضد كاركي إنا رحوين تي بيراها كلي إنا يفلان وأهل الديدي قطب كاسي مركو حين أولا جيدا نما يهو أقول هذا ثاد قلاس إنا النقطان مركو إلا ودما كل نقمة موقت أدونك ودما وحاجرة كل نقمة ثاد قلاس قاركودنا الدلك إيجا اللووي ما دي أولا بابي وعرنا مركو إنا قوان قادتان ورقفك النولل إيه قيري وحود حيا مالي سقال بلوت بالو قود دالي سقال بلوت بالو قود دالي مسكح بعض ليه ده مسكح بولية أو وياشين ضد بيئة هايين بقرتو بيئة هايين ضد جميس ديدة هايين لكن ضد كان هاد الجوجا فهمي ويا أنا بوي هيسكو هيسكفرن دول ليسي فالله يتشعيل كده ما كفر حشاوي رح وينه وعلاش أنا وياه قديسان لبعتدين أنا برد ما تو مل سيدان إذن لحد ليني مستقبل كنا كوساقني شقوين كنا كوساقني وحان إذن ككريني إلهي أبو ري مجرو سيدي نوح عليه الصلاة والسلام وقلنا واقعي نوح واقعي لديران ومدي سي الله صدري أنه قل دي مينا وحان ناين نبيو رسولان ناين دي مينا لكن ورياش إلهي بانا سيدي أي أقو قيليان بان إذن كو قيلي قبيلات كان إذن كلبرني ضدك السيك اللي هنا إذن كلبرني إنا دلتين إذن برني ميل كرينا الله صعون تاريخ وح إذن دي من مانتي عسر مجرو هذا ما أنت نين دارود أنا ولا شيء ما حاضر ما ليس أنا تاجر أهان الحين تاجر وأنا الحمد لله عارف ماذا أنقبا وأنا شقي استا هذا نين هوية أنا هاي ما أنت محن كأهان لا رعوي ورا اسم قيمة إنسان حتى ضد ما بتهيم به فهمت أنا كل شيء جاي يعني ها ضد ما بتهيم به ها ور كتاب بيت كيسي لودي ذي بلبل الله بضي رحوينه وبيت كأجد دنته على وجهي نبرك يقول لعي كان يقول لفتي يجعل كمكلا جرتيد وحلو وجهي لي أنا ما استاهشيت أنا وحب الرهيب ما ملا إيدين هيلين كرو كي إيدين هيلي إيدين كدلاي نبرك تو جناي رحوي قبل لي إيدين هيلسا إيدين كنبرك تو جناي ويل كي إيدين هيليا إيدين كأياد دلاي عناي جيسي جينا عمتان مركو حان ايدي شيغايا ومدد لبكا كتنافا
أوهنتي معني النجاهر الليحية أقانتي ندب مدور لما فيرين كرو نميه هو قفك وحكون انت وحلي يقانو وحلي يقانو وكون ولا دا هوي دارت فرحك قادة دل كان إذنك أيو إذنك دقائق اللاية أنا رتا إذن شيء وحير عد كان عند جيسنا يا خالد قال هذا انت كان مقنا هذا انت لايف كجره هذا وحا سو غلاي فيلا هرغيسا سدح سردون او ايتوبيانا ايا ادن مدوبا او سو غلاي وحانا هذا سو سوقدا سفير كدلك ايتوبيا او حناقسن ايا ادن مدوبا او سو سوقدا وحان رجينيا اذا عدل ان كهدلينو انت بدن سفاردها ايو ودمدا كلا حتى وا لو فسرا وي كخريين سيتويشن كماش او مرايو سفير كقدر با كسو بيري دونا ادن مدوبا شر البابده او خريهي أي إلا جلايان. طبعاً إثيوبيا يقدر وحيكسر هرج جدًا حسن شيخ محمود يسيستم كإقابة وحكوضه. هذا المدوبنا وحوي إن حسن شيخ محمود وهشي صوص لجلا أي ديدين. مركز سكة استوعيها طبعاً هذا المدوب جورجيس وحكو بلنسن. مركز يسمعنيه عوضة سيدوكلا رجي معارض كشيجنا أي أديج اللي مريف لنا هاي لها وحسن شيخ محمود هاست وكسر وتي جوجل مادام وكل واقع هذا المدوب. gogoshaasi macni arinkeeda marbu wuxuu yiri gogoshaan waa ka baxayna hadana markii dambe waxa way wa qabanayna hadana wuxuu yiri baydhaba lagu qaban hadana wuxuu yiri xudur baa lagu qaban kuwi mucaaradka way shakiyeen qaarkood mar xudur mar baydhabo way wareersan yihiin marka xasan eela iyo maarkayse oo iyaguna maarkayse macni xildhibaanada federaal kamid ah iyo kuwa mucaaradka sheeganaaya oo xilalka aan haynin oo kursi la caroosha oo kursi waan weynay daraadeed u araysan lafta gareen shalay markii bay dhab la geeynaay xafladaha ka qayb galayay shalay markii sanadka loogu daraayay wasiir ahaa sida wasiirka gaashaandhiga ahaa sida wasiir hebel ahaa sida xildhibaan ahaa na ma baadi waayay xafladiisa ka qayb galay ku darsashadiisa ogolaa maanta markay kursi waayeen hadda taagan markaysa sayn ugu qabsan karta dadkaasi ayay gorada isgelinayaan marka kulay wararka way iska soo daba dhacayaan filada waa xasaasi bal hubni kowkeen waa la raay wax yar ay dulqaata markale باي هذا المدوبي سردونك إثيوبيان كأنت إنسان هذا أسوأ جلين هذا المدوبي وح أسوأ جلي يوسف حسن مرسل أو جكدي عبد الرحمن عبد الشكور ورسمة مدة كجري جري لانت الصومالي محاجة بي بي سي دنا نينك باب بانش يوسف جراد أرى ريدا أفك كل دري جري شقالي سيي أو إسكودير كرحوين كشقيناي
هذا المدوب حكويري قدومي نن بيد بكد جيمانتي أي العقوطة أي ماركيس إيربورك اللي جسوا عليه قدومي برلمان كاتهاي أرين تاسين وقوق بطي هذا المدوب حكويري العقطة اللي بدها بورسو ولا ربعين معمول كل جو بربريو وحن بقى من سنة هاي أديك هنا أسود ديتي يوسف حسن مرسلو خائمين باتين الباب كي يجبح بويري ساسي كوكا لاتاجان مركزي صفي سردونا دي توبيان كايسوغا لان هذا المدوبي وحنا وشاغي ويري